تمتوني بلولا عمق بحري حصاري ريندي درسنا فخري وآخر سيد منزشن دندواز وقاقا في لندي كتامي مكانزا دقم الجسة تبيالا من كبيني يا زبيني قلف يا ميتا قلف يوريتنا حدا قول اسمرا زركب الصليب قلبي بالانتقالات بالعين عيني المزمان كبيد مازراتك زقم بيد متي زرق افانا يبتصف اذنا صناتي انببا يلا لا كرما اوروماي رصاص يلا ما كرما ناطق قول كويس حاريني سبيح عقلك بنزعقلي رب دابي وحس فقنا سبعقي بلون كفلا لينا لسا مالي كبرتي زابد راويت جنتي بطبع بجخو كبزات بلادي أفضراوي علمي ماني وربيو أبتني ستاح ملك المئة دفئي بالكندا زحر الله تموت كم أملا كم تأملا نسايا والولي نسايا والولي نسايا والولي نسايا والولي سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوكت كونوا ناي ووترو تمنيتنا بهجناني ولومون كم ووترو نقولوا أقداس النزلوا عبيت زيناتات بعلم درجة بزوبات درجة أمودات هذا ما نحجرنا زملكتنا كله كنتات كن فتنينا متشم أبزوان زي قلت زخنا معبالتاتنا نرزلنا تي أبزوان زي الدخول مخان تاي واقع كخفل كم تخلد ما بقول لهم رينا أنا بحكي very interesting زينا نبرزلنا نقول لما ببناتو كن ريا كن فتنينا لايك جبر سبورت جبر كام مجمريا دقف ناتكم أي توعدوا هنا دما نعاقم يمتني بك عزبالنا تحسوكم كر. Between the DRC and Rwanda, let us now turn our attention to the North African country of Sudan that has been grappling with a deadly civil war for nearly 2 years. Sudan's army chief, Abdel Fattah al-Burhan, visited the army headquarters in the capital city of Khartoum, which was recaptured after being under siege since the civil war erupted in April of 2023. Accompanied by senior military leaders, Burhan praised the resilience and sacrifices of soldiers who defended the army's general. البرهان جنرال البرهان كم دريو زلنا عبزيز حلفة وانات هيا لسقم تنقدميت يخيط كم زلو سراويت ناتو سراويت ناي سودان نادف استفلا لي بوتاتاتي قواصر كم زلو نرلنا زي نغرات زدما بغربا زحجزو زلو مني كون زغلن عريلكا I don't know كنا متى شعبي حقس كلهم يخلقن ايد كلهم كم زغلقن انتسنا مورالاو انتسنا سلطان انتسنا جلسي يحجزوا خلو خمس غلو سلامتاي حميتي تزنبر حاجه زي غدلن ግብፂ ካብ ቀደም ነይሩ ኩናት ክጅምር ከሎ ግብፂ ምስቲ አልቡርሃን ነይሩ ስለዚ ናይ ግብፂ ፍሉይ ሓይሊ እውን ክኸውን ኣይክእልን እዩ ምናልባት እቲ ሰራዊት ምስ ኤርትራ ገለ ሰራዊት ናቱ ኤርትራ ተሰልጥነሉላ ዝብል ዘረባ ደውየ ዝቐፀለ ነይሩ ኮን ደኾን ገለ ነገርስ ምስ ኤርትራ ዘተሓስ ኩነታት ክህልዎ ይኽእል አይ ዶንት ኖ ግን ሰራዊት ናይ ሱዳን ለውጢ ከምፅ ጀሚሩ ኣሎ ብተደጋጋሚ ምስ ኤርትራ ድማ ዓብ ምስጋና ኣብ ልዕሊ ኤርትራ ክገብሩ ኢና ንሰምዕ ህዝቢ ሱዳን ሰላም ንኽረክብ ንደሊና ትዳዕ መሰሪዕ ዝበሃል ድማ ሓደ ግብረ ሽበራዊ ሓይሊ ብምዃኑ ከም ምዃኑ መጠን ብዙሕ ግፍዕታት ከም ዝፍፅም ዘሎ ንሕና ዘይኮና ኣሜሪካ ብዙሕ ግዜ እያ ብኸም ትኸሶ ከምኡ እውን እቲ ኢማራት ዝበሃል ሃገር እገዳ ክወርዶ ይበሃል ግን መን እዩ ከውርደሉ ዓብይ ናይ ሎቢ ሓይሊ ስለ ዘሎ ድሮ ኣብ ዋሽንግተን ሎቢ ይገብር ከም ዘሎ እዩ ዝንገር በቲ ኮይኑ በቲ ሰራዊት ናይ ሱዳን ደሓን ዝኾነ ምንቅስቃሳት ይገብር ከም ዘሎ man for 20 months and vowed to eradicate the paramilitary rapid support forces led by Mohammed Hamdan Dagalo. You have all held out for the past 20 months and have been a model for the Sudanese armed forces. Whenever we meet people on the streets, they all say that they're proud of having a strong army. Sudan, ጎረቤት ሃገርና ኣብ ሓደጋ ወዲቓ ናብ ምፍርራስ ናብ ሊብያ ገፃ ኣብ ተኸደሉ ዘላን ኣብ ሓደገኛ መድረኽ ኣብ ዘላትሉ የመን ከምኡ ኮይኑ ብንየው ኢትዮጵያ ከምኡ ሶማል ከምኡ ኮይኑ ከሎ ኤርትራ ከምኡ ክትከውን ስለ ዝደልዩና ዘለው እቲ ኣጀንዳታት ናቶም ብዝተፈላለየ መልክዕ ናባና ክመፅእ ንሪኦ ኣለና ሕጂ መጀመርያ
እቶም ንዓና ከምኡ ክገብሩ ዝደልዩ ዝጥቀምሉ ዘሎ ታክቲክ እዚ ኩናት ሓትሕድ ኣብ ትግራይ ንባዕሉ ቀሪቡ ከም ዘሎ እዩ ዝንገር let's start here አደመ ምጻረ ቃሎች ናቸው እነዚህ ምጻረ ቃሎች አሁን በትግራይ ፖለቲካ አካባቢ የተለመዱ ቃሎች ሆነዋል አደመ ዓለም የሚለውን ዓለም ገብረዋህድን የሚመለከት ነው ደብረጽዮንን የሚመለከት ነው መንጀሪኖን የሚመለከት ነው ስለዚህ እናደመዎች በጋራ ሆነው የመግለጫውም አካል የሆኑት የካቲት 11 ከመምጣቱ በፊት አደመ ሰንታይም ዝብል ዘለዉ ብሓፈሻ ኩሉ ነገር ናብ ሻዕብያ እንዲኻ ተላግቦ እዚ መንጀሪኖ ደብረጽዮን ዓለም ገብረዋሂድ ዝኾኑ እዚኣቶም ሲ ምስ ሻዕብያ ኮይኖም ካርሙና ይደልዩ ኣለዉ ነቲ ናይ ኩናት ትግራይ ንምብርባር ይደልዩ ኣለዉ ናብኡ ይሰርሑ ኣለዉ ዝብል ፕሮፓጋንዳ ናይ ኣቢ ብዝያዳ እዮም ሰርሕሉ ዘሎ እቶም ኣክቲቪስትስ ናቶም ንጉዳይ ናይ ትግራይ ጥራይ ኣይኮኑ ንጉዳይ ነዚ ተቃወምቲ ዝበሃል ዘሎ ብወቅዒ ኣትዮም ከም ዘለዉ ክንርኢና ፅኒሕ ለከረየኩም እየ ግን ብመሰረቱ ኣቢ ኣሕመድ ናቱ ጉዳይ ኣለዎ ኣብዚያ ስምዕዎ ነቶም ተጋሩ ተሂልዎም ነይሩ አሁንም በሆነ ሰበብ ሌላ ጦርነት ለመፍጠር ቢፈልጉ ሰዎች ተው በሏቸው ጥቅም ስለሌለው በኋላ አልነገረንም እንዳትሉ ይቅርብን እንነጋገር እናንተ እስካሁን ድረስ እናነጋግረው ብላችሁ እኔ አላናገርም ብያላቅም ማናገር ስትፈልጉ ጉዳይ ካላችሁ እንደዛሬው ወይ ለጌታችሁ ወይ ለአብርሃም ለካችሁ 10 15 20 ሆናችሁ አነጋግሩ ለማነጋገር ዝግጁ ነኝ ከዚያ ውጪ ውጊያ አያስፈልግም زيادة دراما زلا نخلتيهم بلا جيري لا قصلهم الله عبي مصاوت رقيبو انجوي قبر الله مالو نساتهم انا ديخ مصاكا انا عادي خاتدلي نعودي خاتدلي تعارقوا تفاقروا تباسوا تصاوتوا نابله تاكور سيس الله كيدو زيادة غاروز قبروا زلوي this is the game عبي راي وخمي جيرو الا قصلهم الله تعارقكم تدليخوا ناباي مصو سنه سرعت قبروا انت زي اللي قالي هي بحكي confidence up to تግራይ confidence جيري already زوم سبات زياتهم أيكون نعو مزيوم سلطانو كاليو اتا مغلا زلا كرسي كرغبوا خمزي كله غيرو بلا غيرو تلاقي تلوميو the funny part اتزاقرم كفال انا زبلو مالتي نتوم ኢትዮጵያውያን ኢና ዝብሉ ተጋሩት ኢትዮጵያውያን እዮም ን20 ሸውዓተን ዓመት ነቲ ኣዲስ ኣበባ ነቲ ኢትዮጵያ ዝበሃል ዘመሓድር ዝነበረ ሌቲ ናይ ዝራይ ትግራይ ኣብ መቐለ ኮይኑ ዝበሃል ዘሎ ንሱ ዘሰልጥኖም ዘሎ ተቃዋምቲ ናቱ ተደገፍቲ ትግራይ ትዕወት ዝብሉ ዝነበሩ ነቶም ንሶም ትዕወት ዝብሎም ዘለው መራሕቲ ንዝላገቕ ዘሎ ሰብ ሙሱ ኸይዶም ደሓና ብድሕሪት እውን ክንሪኦ ኢና እዚኦም ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና ማለት እዩ ብዓብዩ ተዓቢ ኣዛራቢ ኣርእስቲ ኮይኑ ዘሎ እቲ ናይ ኢትዮጵያ ኣክቲቪስትስ ናይ ኣቢ ዓበይቲ ፕሮፓጋንዲስትስ ናይ ኣቢ ኣጆኻ ዝብልዎ ዘለው ነዚ ጉዳይ ብርጌድ ንሓመዱ ዝገብሮ ዘሎ ገለ እናተባሃለ በቃ ከምኡ የለን ፕሮፓጋንዳ ብኩሉ መንገዲ ንዕኡ እዮም ከታቅዑን ከንጨብጭቡን ዝውዕሉ ዘለው እዚ ኸ እንታይ ዝነግረካ ኣቢ ኣሕመድ ጥር ኢሉ ዘሊሉ ኣንጻር ኤርትራ ንባእስን ዕግርግርን ኣትዩ ከም ዘሎ ንሱ እቲ ኣቢ ንኤርትራ ሬጂም ቼንጅ ክንገብር ኢና ኢሎም እቶም ኣባላት ናቱ ወይ እቶም ፕሮፓጋንዲስትስ ናቱ ብዙሕ ይዛረቡ ነይሮም እንዲኦም ከም ፖሊሲ ደረጃ ኣትዩ ነዞም ሰባት እዚኣቶም ኣሰልጢኑ ንሻዕብያ ንኤርትራ መንግስቲ ክፍንቅል ከም ዝደሊ መጀመርያ በቶም ናይ ዓፋር ዶ ናይ ገለ ፈቲኑ እዩ ሕጂ ድማ ነዚኦም ኣምፅኡ ኣኼባታት ንክገብሩ ፕሮፓጋንዳ ናቶም ንክገብሩ የጣቅዓሎም ኣሎ እቶም ናይ ሚድያ ጨናፍር ናቱ ድማ ናይ ብሓቂ ብርጌድ ንሓመዱ ተስፋ ፈጢሩሎ ነቲ ኩነታት ክቕይር ይኽእል ኣሎ ዝብል ኣጀንዳ ናቶም ብሰፊሑ ፕሮፓጋንዳ ይገብሩሎም ኣለዉ እቲ ዕላማ ግን እቲ ክፋል ናቱ ድማ እንታይ እዮም ዝብሉ ዘለው እቲ ንዓታቶም ኣቢ ኣሕመድ ማለት እዩ ንሱ ኣከም ኣሎ ትሪቦ ዘለኹም ኣቢ ኣሕመድ በቃ ሓንሳብ ጀስኪ ሓንሳብ ብብሽክሌታ ሓንሳብ ብሞቶር ሓንሳብ ብገለ ሂወቱ እንጆይ ይገብር ኣሎ እቲ ፖለቲካ እቲ ቀውሲ እቲ ዕግርግር ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣይንታዩን እዩ ዲስ ጋይ ኢዝ ሊቪንግ ኢን ድሪም ኣብ ሕልሚ ዝነብር ዘሎ ዝኽደኖ ክዳን ዝውሮ መኪና ዝበልዖ መግቢ ዝኸዶ ኩነታት ኩሉ ነገር ላይክ ሉክሱስ ወይ ከዓ ላጀሪ ላይፍ ስታይል እዩ ዘሎ ኣቢ ኣሕመድ ላጀሪ ዝለዓለ እቲ ብልፅግና ማለት ፕሮስፔሪቲ እቶም ፕሮቴስታንት ከምኡ ዓይነት እምነት ዝኽተሉ እንታይ እዮም ኣመና ሃብቲ ኣምላኽ ንሃብታማት ኮይና ንክነብር እዩ ገይሩና ዝብል ፊሎዞፊ ወይ ኣይዲዮሎጂ ዘለዎ that's why ኣቢ ኣሕመድ
ኣካዳድኑ ኣካይዱ ኣከባቢኡ ክምርቕ ከሎ ገለመለ ኩሉ በለጭለጭ ዝብል ነገር እዩ ዝፈቱ ፕሮስፐሪቲ ሃብትን ምቾትን ክህሉ ኣለዎ ዝብል ስለዚ ኩሉ ነገሩ ኣካዳድኑ ገለመለ ክትሪኦ ከለካ ናይ ኢትዮጵያ መራሒ ክትብሎ ይትኽእል ኢኻ ኦፍኮርስ ነታ ኣዲስ ኣበባ ንሱ ዝኸደን ቦታታት ከምቲ ክዳኑን ከምቲ ገዝኡን ገይሩ እዩ ዝሰርሖ ዘሎ በለጭለጭ ዝብል ስለ ዝፈቱ ኩሉ ትሱ ዝረግፆ ኣብ በለጭለጭ ዝብል እዩ ዘሎ ኣብ እንዳ ድኻታት ኮይኑ ወይ እውን ኣብቲ 70 ሓደ መፅናዕቲ ናይ ወርልድ ባንክ ዘውፅኦ ከባቢ ካብ 60 ክሳብ 70 ህዝቢ ኢትዮጵያ ኣብ ዝታሕተ ደረጃ ናይ ድኽነት ከም ዝነብር እቲ ኣብ ኣዲስ ኣበባ ይኹን ኣብ ካልእ ፕሮጀክታት ዝሃንፆ ዘሎ ንመብዛሕትኡ ኢትዮጵያውያን ዓቕሚ ከም ዘይብሎም ንዕንጆይ ክገብርዎ ንቱሪስት እዩ እዚ ዕላማ እዩ ማለት ነጅን ኣብይ ኣሕመድ ክፀሎ ትኽእል እንዲኻ ዓንዳር ኣካይዳ ናቱ ብኩሉ እንዲኻ ተብሎ ግን ገንዘብ ካበይ ይመፅእ ድማ ተረዲእዎ ኣሎ ኢትዮጵያ ኤርላይን ስለ ዘለዎም ኮኔክሽን ስለ ዘለዎም ቱሪስት ብብዝሒ ክመፅኦም ይኽእል እዩ ሕጂ እቲ ቱሪስት መፅኡ ድማ እንታይ ክርኢ ገንዘብ ኣበይ ከጥፍ ስለዚ ገንዘብ ከጥፍኣሉ ዝኽእል ፕሮጀክታት ክትገብረሉ ኣለካ ሓደ 20-30 ፕሮጀክት ትገብር ቱሪስት ሳብ ይኸዱ ክልካ ዶላር የምፅኡልካ ንዕን ተጠቂምካ ድሮን ገዚእካ ዲኻ ዋላ ገለ ጌርካ ነቲ ሓይልካ ኣጠናኺርካ ክትቅፅል ትኽእል ኢኻ ካልእ ዕዳን ዕንድዳን ክቡኻ ፕሮጀክት ሰሪሕካ ወዲኻ እንተኮይንካ ኢኻ ንኣብነት ቻይና ካልእ ፕሮጀክት ክሰርሑልካ እንተኮይኖም ገለ ፕሮጀክት ክትውድእ ክትክእል ኣለካ ስለዚ ኢን ዳት ሪጋርድ ሂዝ ዱዊንግ ኦኬ ኣብቲ ህንፃ ኣብቲ ፕሮጀክት ንሱ ዝኸዶ ዘሎ ብሓፂር ገንዘብ ከተምፃሉ ትኽእል መንገዲ ብዘይ ሰላም ቱሪዝም ክህሉ ይክእልኒ የስ ግን እቲ ኩናት ኣብ ኣምሓራ ኣብ ኦሮሚያ እዩ ዘሎ ኣዲስ ኣበባ ካብኡ ናብኡ ሰላም የለን ገለ ትብል ናይ ዓቢ ፖሊሲ ነፍሱ ዝኻለካሊ እዩ እቲ ኣብ ልዕልና ዝሓስቦ ዘሎ ክኸውን ከሎ ግን መንግስቲ ኤርትራ እንታይ ዓይነት ስጉምቲ ክወስድ ይኽእል ምክንያቱ እዚ እንድሕሪ ኮይኑ እቲ ንሱ ዝኽተሎ ዘሎ ኣይዲዮሎጂካሊ ድማ ዝደልዮ እዚ ሕጂ ንሰምዖ ዘለና ኢና ወላ እቶም ፀረ ኤርትራ ኣብ ጎኑ ዝስለፉ ዘለዉ ዝዛረብዎ ዘለዉ ስምዑ እድሜያቸውን ነው እየነገርኩ ያለሁት 77 ዓመተ ምህረት ሳይሆን እድሜያቸው ኢሳያስ አፈወርቅ ወደ 77 እንደዚህ መሰለኛ ነብስ ካወቁ ጊዜ ጀምሮ ኢትዮጵያን የሚጎዳ ነገር ሲሰሩ የኖሩት መሪ ናቸው። ኢትዮጵያን በ30 ዓመት ጦርነት ሲያምሱ የነበሩ ናቸው። ኢትዮጵያን የባህር በር ያሳጡ ናቸው። አንድ ሀገር የነበረውን ኢትዮጵያን ለሁለት የከፈሉ ናቸው። ኢትዮጵያን በባድመ ጦርነት ወረራ ፈጽመው በመቶ ሺህ ለሚቆጠሩ ወጣቶች እልቂት ምክንያት የሆኑ ሰው ናቸው። እንታይ ዝብል ዘለዚ ከም ኢትዮጵያዊ ከመይ ኢሉ ክዛረብ ናቲንግ ሰርፕራይዚንግ ዘገርም ኣይኮነን ኩለንተን ዝበለን ገምጥልዎን 70 ዓመታት ንኢትዮጵያ ባሕሪ ንኸይትረክብ ሓንቲ ንኸይትኸውን ገለመለ ዝገበረ እዩ ብግምጣሉ 70 ዓመታት ኤርትራ ናፃ ንኽትከውን ልኡላውነታ ንኽትሕሉ መሬታን ባሕራን ንኽትቆፃፀር ናይ ኢትዮጵያ ግበታን ስርቅን ምልክን መግዛእትን ጭቆናን ንኸብክዕ ዝተቃለሰ እዩ ዝብል ዘሎ ስለዚ ብግምጣሉ ኩሉ ኤርትራ ኮይንካ ክትሪኦ ከለካ ኤቭሪቲንግ ኢትዮጵያውያን ዝደልዩ ኣንፃሩ ስለ ዝገበረ ንኤርትራ እዛ ናይ ሎሚ ቅርፂ ዘለዋ ኤርትራ ንምዃን ዓብ ኣበርክቶ ዝገበረ ምዃኑ እዩ ዝነግር ዘሎ ኩሎም እቶም ተሰሪዖም ዘለዉ ኢትዮጵያውያን ክንምንታይ ምሳና ክደናገፁ ኩሉ ምሳና ሓልዮት ዘለዎ ምሳና ጉርብትና ሰናይ ጉርብትና ባህልን ሃይማኖትን ክብርታትን ዘመሳሰሎም ኣሎ ኢሎም ክሸጡ ተፈተኑ ኣብ መወዳእታ ስትራቴጂካዊ ረብሓ ናቶምን ናትናን ተፃራሪ እዩ ናቶም ስትራቴጂካዊ ረብሓ ንኤርትራ ጠርኒፍካ ነቲ ኤርትራውነት ዝበሃል ኣጥፊካ ዋላ ህዝቢ ኤርትራ ፋሕብትን ይተዎ መሬታን ባሕራን ንኽምቁፅፃር እዚ እቲ ስትራቴጂካዊ ሕልምናቶም ናይ ነዊሕ ሕልምናቶምን ፕላናቶምን እዚ እዩ ኤርትራ እንታይ ስትራቴጂካዊ ሕልምናታ ክኸውን ዘለዎ እዚኣ ሓንቲ መንግስቲ ኤርትራ ብግልፂ ክምልሳ ዘይከኣለ ዘሎ መንግስቲ ኤርትራ ብግልፂ መልሲ ከውርደላ ዘይከኣለ ሕቶ ስትራቴጂካዊ ኣጠማምታ ናይ ኤርትራ ኣብ ልዕሊ ኢትዮጵያ እንታይ እዩ ምክንያቱ ናይ ኢትዮጵያውያን ኢሊት ሃይለ ስላሴ ደርግ መለስ ሃይለ ማርያም ኣቢ ሚስተር ኤክስ ድሕሪኡ ዝመፅእ ኩላቶም ኣረኣያ ናቶም ናይ ነዊሕ ፕላን ናቶም እንታይ እዩ ንኤርትራ ኣጥፊኻ ባሕራ መሬታ ንምጥርናፍ እዩ ሃይለ ስላሴ እኳ በቃላቱ ፅቡቅ ገይሩ ተዛሪብሉ እዩ ነዚ ድፍረት ስለ ዝነበሮ መሬታን ባሕራን እምበር ህዝባ ኣየድልየናን እዩ ብምባል ፅቡቅ ገይራ ቀሚጥሎም እዩ ንኣብይ ኣሕመድ ሮል ሞዴል ናቱ ንጉስ ሃይለ ስላሴ እዩ ስለዚ ሚእትኻ ዝቕበሎ ኣይዲዮሎጂ ተለዎ መሬታን ባሕራን ዋላ መጀመርያ ዓቕሙ ስለ ዝፈል እንታይ ኢሉ ብሓይሊ ክወስዶ ከም ዘይክእል ፈሊጡ ምስ ኤርትራ ዓሰብ ክንረክብ ኢና ኣብ መንግስቲ ኤርትራ ዓሰብ ክበና ባሕሪ ክንጥቀም ኢና ኢሉ ብዙሕ ግዒሩ ማለት እዩ ድሕሪኡ ግን ከምዘይከውን ዝፈለጠ ድማ ብሓይሊ ይኹን ብሰላማዊ መንገዲ ክንረኽቦ ኢና ብምባል ብድሕሪ መጋረጃ ድማ ንኤርትራ ባሕብትን ኢትየ እቲ ባሕሪ ክጥርንፎ እየ ዝብል ከም ተዛረበ ብዙሕ ግዜ ሰሚዕና ማለት እዩ ኣገይን እቲ ፕላን ናቶም ስትራቴጂካዊ ራእይ ናቶም ኣብ ነዊሕ ንኤርትራ ንምጥርናፍ እዩ ኤርትራ ከስትራቴጂካዊ ዕላማ ስትራቴጂካዊ ኣተሓሳስባ ናታ ምስ ኢትዮጵያ እንታይ ክኸውን
نزا إثيوبيا كم حجر نخد قصل غربيتنا سلوز خونت نخيت بتاتن دينا هنسأر الله زلنا ويس تحجر فحبتن إلى ويون فحبتن كيبلت جن نيرترا سقعت كتكون كم زي تخل غيرنا هنا خنريها زلنا I think حجز خدا زلت منقسي حدا وسانة وسينة خم زلنا رلنا مغنياتو نا إثيوبيا نا يحوارو استراتيجي كوس علينا تومني جبس مالت ناي حوارو علينا ناي لهم زقمتون أما صحفتهم سفراني إيرترا استراتيجيكاوي شركنتن وعلان نو استراتيجيكاوي وعول مس جبس كتفرارم كلا منقس جبس كاميليو استراتيجيكاوي ناي ديفنس وعول مس جبس كتفرارم كلا ناي جبسي استراتيجيكاوي ربها إثيوبيا كتبتاتنن فحبتن كعتواني سلمتاي إثيوبيا تبهر حيال هاجر كساب زلا التنين كم تنسوم زدليوا خوينو كتعمى ما يكلني سلازي إثيوبيا انتو خوينو تداخمت هاجر كتكون تزي لما كتبتاتن وين ناي جبسي حلمن استراتيجيكاوات أمامتان زيو إيه بس إيرترا دما قريت مس جبسي وعول جيرا نبل علنا نازي بلان ناي جبسي كتتوك تبقس على كنبل هاي نخلينا سلدي سمعنا يوم أكايدا ناتاجن كاب إثيوبيا مني نات عليها كم زلا زر كنتات نور لنا سلامتاي بوقع دي زاربو كم تكماتو شعبيا مستيراو الناس سلازلو بفلاي زد ما تلك عف نجر سلازغوني بافكا سلا تزارب كاد ما زمت يلن عب تكبار تتكبر الله خيتقندا قداسي سلازي إيرترا منالبات كم تقدم تقبرو زنبرت اب زمن هو حتى بعد سابا خلو زغبرو زحات توقات وجلنا إثيوبيا بمسلطان نتا إثيوبيا نحوارو كبتاتن واس إيراميا اي تعارون كنبلك اي نخلينا غيراميا فتينا ميمكو بحفشان إثيوبيا دما نقابل ما إثيوبيا مس أمريكا مس كل حاجة تاكلنا نقابل ما نيراميا جيم اوفر ويانا جيم اوفر زبل زرباكو كلتشن 10 شدشان يتزريو نتكون هاد بوشتي حويت يوم لسلوزنبرو يفولتو سلوزنبرو بريزنت سياس ولا اما خارج بريزنت هاجريترا تو يمان قبراب كلتشن 10 حمشن دي قالغمان اذا كمون جنرال سبعات اب كلتشن شمتن اذا ويانا تبهال دل حدا محالتي كم بالانجينا تتوكيسان ما قلقت لا سايلم نيرم سو اتدي سرح وزنبرو استراتيجيك كايدا يفولتو نيرم اتي منقستا بعد سابا زلك ودق مخانو ابز حجي وان كانتاي استراتيجيك كايدا ناتو برقص مسقبسي زبالة أديل غيرهم مالو أكندي فانو دو ولا أتوق وجلو دو قلو دو كتا ساست في التنقز يخاطة تباخن بس أبيت حيلتات الله ينسس مكبار زبالة استراتيجي بو منصر غير كادما حيالي يرطرا مسقبسي زقبر شركنا دمان تايلنا بزعوك زي الزينا قرات تحلمناتهم مسفلتك كاونترناتهم حلم خد قبر لك زي تدقاقا مسمعنا يزرباي የናንተ ብቻ አይደለም ሁላችንም እንጠቀማለን አንዱ ሰጪ አንዱ ነሽ አይደለም አንዱ ፈታሽ አንዱ ተፈታሽ አንዱ ከፋይ አንዱ አስከፋይ አይደለም ገመናችን ተገልጦ በአደባባይ ምናስገባው ምናስወጣው እየተቆጠረ ሪፖርት የተደረገ አይደለም ምንፈልገው ራሳችን የምናዘው የነበረን በኔ እድሜ ነበር ያስተዳደር ነው የተደራደር ነው እዚያም አክቲቪስትስ يوم ግን አክቲቪስትስ ስለዝበልዎ ከመ ማለት አይኮነን ኤግዛክትሊ ናይ አቢ አሕመድ ሕልመን አጀንዳን እዚያ ዝብላ ዘሎይ አቢ አሕመድ ድማ በምስጢር ይኮነ በአፍ ክንደ ግዜ ነጊርናይ ስለዚ ናይቲ ባሕሪ ሕልመናቶም እንታይ ምዃኑ ንጹር እዩ ናይ ባሕሪ ሕልሞም አቢ አሕመድ ናቱ መርሕነት ከመይ ጌርካ ነቲ ባሕሪ ናይ ኤርትራ ትወስድ እሞ ናይ ኤርትራ ድማ ፋሕብትን ትእትወላ እዩ ኤግዛክትሊ ከምዚ ይገብራሎ ንሱ ግን ንባዕሉ እንታይ ፀገም ይስምዖ ኣሎ ስምዖ ብዚ የምታደርጉትን ሙከራ ተው አይጠቅማችሁም እኔን ለመግደል የምታደርጉትን ሙከራ ተው አይጠቅማችሁም ምንም በሻሻ ብንወለድ በብልጠት ብዙ ከናንተ ስለማናንስ ማለት አሁን አይነን ጨፍንና ላሞኝ ሳይሆን ማናንስ ማለት አሁን አይነን ጨፍንና ላሞኝ ሳይሆን አያስፈልገንም ግን እርሶ በደንብ ያውቃሉ ከኔ ያላነሰ እኔን ለመግደል بحفش أبي أحمد بتم مكلخالنا تو سكات كم زلوا زقلت حبريتا تدقاقامي أب قصاتنا إكس إيرية ستيل نبعلو إنسكيوريتي زلوا مراحي نازو كنا تاتزكبل كله قنت قرام أبزي أسمعوا أسكزي ريبورت زي أسمعوا دحري كنا تحازوهم في التنينة توم أب أديس أبا زركبو أبلات برجيد نحمدو كونفرنس نخجبرو فقعد مهابو حزن من تايز بالحتونا الإيلو مسا إرترابا نحنح تركب إثيوبيا حتو دب بحرز بالأجندا كابة الجميرو أبو منقخلتي إنهاجرات زد أن حركبون حرفي فيو دحرس من معنات بريتوريا قد كخير إكا سباها لوز مسلوزو مرحتي نابا حدد أرابيزا متيوم كلا زبلوز غل عدلون سبت أسي مسل نتقلقنا نتفقلو من قدي نتقربلو سيف كان حزال لنا
ዝብሉ አብላት ብርጌድ ንሓመዱ ንስርዓት ህግደፍ ንምጥፋእ ብዝግበር ምንቅስቃስ ሕብራዊ ዕማም ከም ዝሕዝኦም አረዲኦም ዓድና ንኣትወሉ ግዜ ርሑቅ ኣይኮነን ዝብሉ ዘለዉ ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ከመይሎም እዮም ከኣትው ግን እዚ ሕቶ እዚ ማለት እቲ አብይ አሕመድ ነዚ ኩነታት እዚ ምውፃዱ ገለ ካብቲ ዝብልዎ ዘለዎ እስከ ንስማዕ ፅቡቅ ጌሩ ክርዳና أنا مسكري تدفئ مهرنا قريفة شاف معراب بزح كل قليلة زخير بوتا يلا أبياتنا بزحنا تمليسنا كل رينا بدرك أسي زحل ماي سجا كل بقى تمشي سبحان رينا زخير بوتا يلا أبياتنا زخير بوتا يلا أبياتنا زخير بوتا يلا أبيات تاقيم تريوالهم كما يجيروم نتوم سبات ابتينات كامس اودي اتتوم اب سوشال ميديا خاصبير لا غيرو سلازقو حاصرهم زلو قاليوم كم جيبلو كالو دما نتوم ستايل اللوم استفلا درونات اللوا مالتي عبنت وقت $9,000 درون اللوا نفس قفلتاوي مدقعت زغبر درونات مالتي زين حجي انا حنت غزق نسخه حنت غزق نسخه حنت غزق نورمال مالتي ميت تملسن غزق مخيل درون مليونات راح يكونان ما يعطيش حد راح يكونان زلوا مالتي ولا تا مساله درون يعني مساون بزح قم نغير زلوا مالتي حجي درون حتى ناي درون قنا ولا بتو على ون كلام من قد كم زقبروا سمعنا لنا بزي اسكسمه ولا كانوا الو بوم لنا زمركم اباكم زلو بوم جنزل ولا كانوا الو بعد كفلو بعد كروس بدر حركنا 3 عام اقمرم سلمنا يمكن زين رياض لنا قدايا تا قدايا امغوتاتا ገንዘብ ነዋጽ ያኽትከውን ማለት መበል 200 ጊዜ ይትገንዘብ ከምዚ ልክ ዋጻ መቸም ነቲ ዘዋጽ ነፍሱ አይኽፋዮ ምናልባት ኣብዚ አንታይ ይብልጸን ይሁን ንስኻትኩም ኣብዚ ጽንሑ ንስኻትኩም ኣብዚ ጽንሑ ንሕና ኩል ሪና መጽና ኢና ይብላሎ ኩል ተሪኻ ኩል ሪኻ ተመንዩካ ተኾይኑ ዳ እንታ ክትገብር ትመለሰለኻ ባኮፍ ዘይትብሉ مالتني المنجستي إيرترا نمجمت قالوا ندعو قوين تبلاناتهم مخاب حيلك قمت له تدلت تقينك then why don't you stay no of course is يوم سبازياتهم لاجر هيوت متشوتنا هيوت زستمعور سباتيو اتي إذا أبيك ألسن ريوزلنا إزبزن ريوزلنا دان كيرايو زبزن ريوزلنا سعسعيد زيتي حمرتنا طام موداتا بيلا غيركات تسعسع بانديرا حسكات تبل اب سويدن ريو اب يوكين ريو اب جرمن ريو اب هولاند ريو اب كندا ترايو اب امريكا ترايو تسعسع انجوي تقبر good time تحلف and then نفاريتكا تسعيلكا first class غيركا عد خاتملس كتملس كلا خناي مفانا وغنزب تقبر مخديخا مملتيخان تيكيتنا اير هيبوخا ناي هوتيلكا يشفنالكا this is entertainment without borders زي first enjoy ناغبركا تنبر no problem as far as تسباتكم وخبروا تمريصم صبغي ግን ናይ بحق ናይ ፖለቲካ ሕቶ ንፖለቲካዊ ቃልሲ ወይ ውን ለውጥ ንምምጻእ ነይሩ ተዝኸውን እቲ አጀንዳ አው በጽሕ ካለኻ መጀመርያ ካብቲ አይዲዮሎጂካሊ እዛ ባንዴራ እዚኣ ሓንቲ ስእሊ ነይራት ንብዚ ብዙሓት ቀደም ዝብልዋ ዝነበሩሎም ድማ እናነፀረት ድመፀት ማለት እዩ بقدم ون تبلان السندي نيرو جن مسجزي خا كل تنقرات نانا تسرس لزخيديو كم جات رواز اللهم عب إسرع إسرع كلتن بوستس جبرة ناي مودة تعلمنا عباي تجراي مفتاري نيرو عباي تجراي دا عباي شوبي يعني مبالا سلده فرام دي نيرو بانديرا ناي عباي تجراي زنبرة تجمتي لالومي بانديرا ناي شوبي أخوين الله ناي حجرون بانديرا جعانز ودخول بانديرا نكسكمو زتسأينو سبات ناي تجراي كسكمو ناي شوبي أتكعم عبد عليها كزاربو they have no problem or they have no shame حفرتي بلوم سكفتاي بلوم but again تكونتات زي business you نعتاتهم كن زيهم زبلوهم كو ኤርትራ ሃገራዊ መንነት ኣብ ድንቁርና ውትድርና አንጸረ ትግራዋይነት እዩ እዚ ኮነ አይ ሪፈር ትግበር ምስ መድን ገብረ ስላሴ ኢንተርቪው ገበር አማኑኤል ሳለኮ ኤርትራው ክትባል ተንካስ ትግራዋይ ጸለለካ ኮይልካ ጸልዮም ተጠው ይወሉ ዘም ሰባት እዚኦም ታይ መስለካ መረብራ እዚ ኤክስኪውዝ ፖስትስ አትወደን ፌስቲቫል ነው ሄግዶፍ ስለዘለስ ኩልኻን ወደን ክትትብል ክሳብሎም ተማም ሓደ ደርፉ ዝ ፖለቲካው መለለዩ ዓመት
لازم سيزي أبي شو دم كتاتنا بالك عمت متصاوتنا يحقنا إيروبا كتير هذا ميكانيزم ما كان يتفكر هذا حيلي يتكبر نقال سخا أي تجمجمل عمت لازم سيزي بدحري سجماتهم زي فرطو كتير ياخذوا لهم تاي ياخذوا لهم دك عدنا نتسي سرعة زساسي وزل ورد خليهم كتبيه لم داو في وسط ازيك ايمزي ازسل ازي ازس أبرها جبري أبزي أخذت بقت مالسي بني كلون قرح أنت زي خاني وتقول لك زين زاروا سواء ناس ما قدرنا حركة كانوا ولا ما بقسيو ازسل ازي كوينو حطوا تقرأ يزبها الكبير كم يجرك إثيوبيا وين أكيدا نهز بيرتا تدوم سوسخ بزيك هذه حالة حلمي ولا سلوز غنى حجي مصوم كسر زراعة نايو سقوم تخلص ردي نازلكم دول بقى هذا تسألي أو صيصل إذا سأل إذا هنزل تقرأ يتعمره خطف أمبر خلينا أظن إحنا هون جزانا خنصر إحنا جدا سلوز غنى جينا أول خارط الجاجة زبها لنا قدافو مشاركتهم فلتو أبزيت وصو هيداتو مستمالي زطفهم نورهم زغن زحنا تحساس باني بلو إن ده طبعا كحلها جزين تزيت تقيم قالوا تزيت سرعة بحفشة نتي أبرها جبري تبغى يريد من السلام أبزي قاسم عوام أب محبر أمير أجن شركوا له كمون برومتاي I'm sorry برجعنا حملوا جنفر بي إيريا كمون إذا قد دايزني بيزنس مخانبة من تاي تفلتو قد معجنا جيركم إيه نايزي زارب زلوا يوتيوب channel رايو اتو على شدشت دي أربعة حمشت دي شدشت فيديو لايف كيرلو زوم سبات زياتهم they're doing their business and nothing سب business كو جبر لك كم تنقو تنسيقها سرح كات وفرز لها نسو سرعو يوتيوب business تقينو no problem اتزاقم نك على سالنا يمزبو قال سبات تكيت قريصهم جنزبهم كسيروم هوتيل قال عيزهم كفي لما لوابو فلوت يزي بعد الزقن كل نجار سبونسرلي أبتاو على 3 ديو 4 ديو 5 فيديوهات لايف جيرو نيرو بتروح هاي كونن يوتيوب سلازلنا there is an income سلازي يوتيوبرز مرح وقالتي it's a business كرداكم خلالو نتيجر هلبو مسؤول من أخذ زبال زلبر كل تي مايكروفوناتهم قال ملا كلهم بقعتهم يوتيوبرز يوم كندي فيديو وتينيرو لايف أدي تقصره because إنجرام مزحات يوتيوبرات كده بنرم نفسه كفهم دما كونتنت زبالة زي كونتنت غير على نايم زبل كما يجرنا كونتنت نقبر اودينس ناتنا مسون كونكت نقبر it's a business man it is what it is كم تازل لو سدا زين سبازياتهم ابا دي سابا بتغير مالو هوتيل لهم انترنت لهم that's it it's a business قال يوم او خوف كبل يوم مغنياتو انترنت بوطغينو مچو ينسرح مالتيو نت بروباغندا نخدقبر قليل كون سلازخل ديغنا دويت سلازي سب بيزنسو نخدقبر صقام يبلون كل سب سريح كنبر سلازلو بس بوليتيكا تحايسكا اجندا خدفترلهم فتانغن كم حجي اب غدناتات وصيخا نيرتراويا مهرام فيستيفالات حو متاو ገለገለ ምግባር ከም ቢዝነስ ኮይኑ ኣጆኹም ኪድ ኢሎሞም ሂወቶም ተበላሽ ኢሎ ነቶም ሕጃብ ኢትዮጵያ ዘለዎ ድማ ከምኡ ገይሮም ጠባቢሶሞም እሶም ኣብ ካልእ ሴፍ ዝኾነ ቦታ ክኸድዮም ናይ ኤውሮፓ ናይ ኣሜሪካ ፓስፖርት እውን ኣለዎም ኣብዪ ኣሕመድ ንዖም ክቐርቦም ኣይክልኒ ወይ የገርህ ልባ ከምዛ ኣብ ኤውሮፓ ፈቐዶ እስር ቤታታት እያ ዋጋ ትኸፍል ዘለና ሓዋሩ ድማ ወረቐታ ተበላሽ ዘሎ ኣብ ኢትዮጵያ ድማ ከማ ገይሮም ሓዊ ፃሕቲሮም ኣብ ዘዋፅኦም ክኸዱ እዮም تم كالوت جن قداك جبروي نايب حق علامة تزلهم زي سبازياتهم أبا كفيلو تقرأي قربا يبا تكيت كفيلو أفتح جنبار كده منتي سيد أناوي بارباراوي شيء أناوي زبلو سرايت نير ترى مقطمو أي جبروني يوم قد نكالوت يوم أبحوكو توزدليو نساتهم أي جبروني يوم they don't do this سلزي ناتهم ده مايكروفون جيركا أب يوتيوب قريبكا مزرابيا كما جيركا دما جيرا خاطب بس بقينا حمد جانفر سياتل واشنطن أمريكا دبدا بشري لله هي أصحابنا زي مساهم لهم بمنفس أبو لنا بمبال دبداب نايدقاف سديد ما لهم على ديو سلازي تاغعيد هابونا ناي متبع مسينا عندنا لكم بحج دمتو وتاخنا تاع مالتي بحنساب بينا سلازي استي ጉዳይ بتاع متبقي لسالت زلو مالتي مخنياتو برجينا حمدو كمتي ገለገለ ሰባት ኣብዝለው ንሕና برجينا حمدو ኢና ገለ ዝብሉ ከምኡ ዘይኮነ ሰቢና ከፊልናሉ أكلنا في النادو بزحات
مش اللي شاسرنا يبلو ولا قبا ولا قلب ولا زبحان عبد مريت وعلو يزواقع نيرو نايزياتهم فلي زبلو خدعات جن نخالو صبوت صوي عمسي نعنا دي فرحي زبلو مخانم تزقرم نجم حزم زدفرو نعاقيدنا دي تقاسس زبلو نعاقيدنا حفتي تقاسس زبلو رسحات ناي تاريخ مخانم ميتانيتياتهم قطعات فلي زقبر مالي انت عبد حد انت زي دقيفكم انت زي تبعيحني خلص لك اني الصحفات كم زي كان امريكا مرباش خلص لطوينسي اصحابكم على تويتر قال ملنتم بلو قال ملا تبحالو انت انا عادي قديفكا وسيخه جيجننت قلم كن هدما يزبال نيرو انت نعد تمريسكا كدا ابدغ سلازلخا طرحيوتي جيجنا زبلكا ويون ابدغ سلازلخا كدا زبلكا كال معكن يلون انتي نرلنا ابزي مسيلكم اتي جيجنا زبل قال نهاغرو زودقه نبانديرو زودقه كم كدا ناب هاغرو زخدي جيغانو زودقلو كندي تاريخ تفصملو عد بوتاتون رستون نابو زخدي ولا ابو خيدوسي اتعب حنقولهم كيف لكم ولا سي نابو خيدوسي قال نجر كسرح خليو ولا من يروسي ابعد خيدوس قال نجر كقبر خليو مست براح تكراخب خلي زبل حساب يبلو من جنس بازياتو امين منقسنا ايرترا نخنقبط لينا نصعر زلنا يوم زبل ابزي تزرباناتهم كومي How are you going to do it? ناب إيرترا نزعتوه ولا قرب سي كم سلا خوينا أتينا قال لك نقبرنا ناب إيرترا جالسك كتقرب كنت زفر هذا لك أدي سابا خوين كاي بزربان بس عسلم بقايلانسي منقس إيرترا خد قمتل how is that gonna work بخمي يكسره نتعب عدوز أتوزر سبقت زخونه يخون نمنتاي علامنا هاجوري هاتلو نسبوي إذا أتوزرلو نكالا جندا لون قبلي لا يكون كونجن ناب هاجورني زملس كم كدع زخطرو ناب توم كدعت زخدولز نبر هاجر ኢትዮጵያ ይጸላይና አና ታሪኻው ጸላይና ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ሰራሕ ድማ by definition ከዳዩ ታዲኹም ለኹም ምስ ኢትዮጵያ ሰራሕ ክብለኩም ከለኹ ምስ ኢትዮጵያ ኮይን አንጻር ህዝቢ ኤርትራ ሰራሕ ማለት ምክንያቱ ኣብዚያ ዋንዚያ ኤርትራ መንግስቲ ኤርትራ ምስ መንግስቲ ኢትዮጵያ ክሰርሕ ከሎ ክልቲኦም ናቶም ረብሓ ነይርዎም ብሓደ ብሽርክነት ድማ ይኸዱ ነይሮም ኣብዛ ሕጂ ግን መንግስቲ ናይ ኢትዮጵያ ተጻራሪ አንጻር መንግስቲ ኤርትራ ይዝኸይ ዘሎ ስለዚ ምኻላ ዘራርባ دحركة ربحنا تخاط فلتيخا دليتنا تفلتيخا بحرنا يرتايز دلي كدكسون كتنسو خلو بحرنا يرتايز الرايو تبديهم الله ازين خجبر زحلم زلو مركب مراخبي ما تنفسد له خن زبل زل حيل مسوك سرح تجميركا نعاها حجر هيبو بحر المريت كان تقوص الريلو ناس خجت فكا نو ابسولوتلي نعاها مجابر يجرو اجندو كسالتي سلازي كدع وصو زخونه كدع زبال مسالايخا كوينو نهاجرون عند عدبون كفرس زمتي سراويتنا إيرترا غانينيو شيطانيو جينوسايدر يوم زبلونيرهم سلازي مستي اب تግራይ جينوسايد زفصمه قننت جينوسايد دما زهندسه انت تفصيمو خوين مالتيو ናይ اب سرعاتيو مسو كسرحو سخف زي يبلو من نرزلنا this is the biggest it could get كابز زعبي ودقت كنرين خلينا مالت مالزي يبدلونا يلكا 10 ግዜ ትግዕረሉ ዝነበርካ مسو تنبركخكا نخد كيد كابز زخفء تخمت كري بقدم لبي بقبي هواساتي مقصني أمرو بعرفي منفسي بقدم So زياتري واللهم زيا ناتي بحقي أنا حوارو the journey from أسمرة متساوى كاب أسمرة تبقيسكا نبات بقرخا كناي معلتي وسيداي فلتني this is going to be أبتناتي bucket list يبلو كقبري دلية أبي وتي كفتسمي دلية زبلو حنت زيا ياخد كون كاب أسمرة نبات بقرخا مخاديو بقال ما قد غيركا كقبرة تخل عينو بزعق زيا كم زوسد أبغري كويت أمامني كقبري كلني يبلني أجن تجزي وسط فكرة جزي زجد تجزي تايز يفرح لكن أبي وتي ما يبي دحر أسرع عمد ديو دحر خندي عمد أبي وتي كقبرة أزدلي زوم زقبر وازلويم أنا هوب جروب دما كم تيم كنا نقبر دما حلمنا تيو كاب نيرترا هذا سبب لو كم جيل نازوري دبس حيلكم نيركم إذا كم بحالك تأتاتو زلوا يا بيرترا هاجر جاكانو بقرم تقاليسهم نزم تندحريلا نتهاجرنا نسوم زركبنا دما بقرنا ناخذنا كريا كنكلالنا ناي بحكي دست بالفيديو يريه تصفى يبكى على معلتا بيودنا نقول لبريتنا يرترا من البعض بقر خد بس حق قليل كهونا يكن لك نتهم تقولوا يرترا نشتي هاجريا
ስለዚህ ንዓና ዓባይ ሃገር እያ ግን በግርሃውን ክብፅሕ ዝኽእል ቦታታት ኣለዋ ናይ ብሓቂ ደስ ዘብል ካምፔይን ሓደ ካብቲ ቱዱ ሊስት ኣብ ኤርትራ ክኸውን ዘለዎ እዩ ምክንያቱ ካብ ኣስመራ ተበጊስካ ንባፅእ ቁልቁለት እዩ ብዓብዪ እዩ ስለዚ ክትከዶሲ ከቢድ ኣይኮነን ካብ ባፅእ ተበጊስካ ንኣስመራ ከቢድ እዩ ዓቐበት ብዙሕ ስለ ዘሎ ካብ ኣስመራ ተበጊስካ ንባፅዕ ግን ኣትሊስት ክሳብ ግንዳዕ ወሪድካ ካሕተላይ ክሳብ ትወርድ ቁልቁለት እዩ ድሕሪኡ እትረስኒ ገለመለ ክከብደካ ይኽእል ኸውን ግን እዚ ጽቡቕ ዝኾነ ሕብረተሰብ ቦታ ክሊማ ናቱ እውን ሕማቕ ስለ ዘይኮነ ደስ ዘብል ስለ ዝኾነ ከም ሓደ ኣብ ኤርትራ ክግበር ዘለዎ ኮይኑ ይስምዓኒ ካልእ ድማ እዚያስ ከስምዕዋ 14 ከም ህዝብን ሃገርን ተዛማዲ ሰላም ዘስተማቐርናላ እያ ንሱ ጥራይ ዘይኮነ ዋላ እኳ ናይ ግብሪ እምበር ናይ ዘረባ ባህሪ ተዘይብልና ግን ናይ ብሓቂ ኣብ ኩሉ ፅላታት ማለት ፖለቲካውን ወታደራውን ዜናውን ዲፕሎማስያውን ቁጠባውን ማሕበራውን ኣገልግሎታትን ባህላውን ስፖርታውን ወዘተ መዳያት ንቕታ መበገስገስጋስ ጉዕዞ ምዕባለ ዝተመዝገበላ ዓመት እውን ከም ዝነበረት ምብሳር ኣገዳሲ እዩ ኣነ ብናተይ መረዳእታ 2024 እዛ ፕሮጀክት እዚኣ ተወዲኣ ብፍሉይ መመረቕታ ናተይ ክራይ ናታ ናይ ያ መመረቕታ ንኽሪ ባህግናተይ ሲዩ one of my wish list ናይ ባህግናተይ እዛ ፕሮጀክት እዚኣ ተወዲኣ ኩሉ ሰብ ኣብ ኣናኸደ ብመኪና እናዞረ ስእሊ ክገብረልና ትምኒት ናተይ እዩ because እዚ ፕሮጀክት እዚ ብዙሕ ገንዘብ ወሲዱ ብዙሕ ዓቕምን ብዙሕ ጉልበትን ፈሲስዎ ከም ዘሎ ብዙሕ ፀገታት ናይቲ ሃገር ፈሲስዎ ከም ዘሎ ርዲ እዩ ግን ማዕረቲ ዝጀመርካዮን ዘበገስካዮ ክትውድኦ ድማ ክትክእል ኣለካ ላይክ ኣብ ኣኮምፕሊሽመንት ሓደ ነገር ጀሚርካ ክሰርሖ ከለካ ብዙሕ ብድሆታት ኣለዎ ወዲካ ከተመርቆ ከለካ እቲ ኮንፊደንስ እቲ ዕጋበት እቲ ፅቡቕ ፊሊንግ ሽዑ እዩ ውድድር ማራቶን ሰብ ክጎዩ ከሎ እቲ ውድድር ኣይኮነን ትምቾት እታ ናይ መወዳእታ ምስ ተዓወትካ ዘለካ ክትውዳእ ከለካ እታ ውድድር ዓብዪ ዘሎ እቲ ዕጋበት ስለዚ ፕሮጀክት እዚኣ ተስፋ ይገብር ኣብ 2025 ገለ ካብተን ዝውዳኣ ፕሮጀክት ክትከውን ምክንያቱ ኣነ ኣብዚ ቻነለይ ትከታተሉ ኩሉ ግዜም ትፈልጡ ሃውሲንግ ፕሮጀክት ተቐዳመይቲ ኣብ ደገ ዘሎ ኤርትራዊ ከኣትወልካ እንተደሊኻዮ ኣብ ዓዲ ኢንቨስት ክገብረልካ ተደሊኻዮ ብቐጥታ ምስታ ዓዲ ክወሃሃድ ተደሊኻዮ ቀዳመይቲ ክትገብራ ዘለካ ናይ ሃውሲንግ ፕሮጀክት ከተፍቅድ ክትክእል ኣለካ እዚኣ ነዚኣ እንተደይ ጌርካ ኢንቨስተር ኤርትራዊ ኣብቲ ዓዲ ኣትዩ ካልእ ፕሮጀክት ክገብረልካ ከቢድ እዩ ምክንያቱ ካልእ ፕሮጀክት ከቢድ እውን ስለ ዝኾነ ኢማጂን ሕርሻ ጀራዲን ክፈጥረልካ ዝኽእል ዓቕሚ ዘለዎ ጥራይ እዩ ካፒታል የድልዮ ብዙሕ ኦርጋናይዜሽን የድልዮ ገለመለ የድልዮ ገዛ ግን ናይ ተፈጥሮ ሕቶ ስለ ዝኾነ ነፍስ ወከፍ ሰብ ገዛ ክህልዎ ይደሊ እታ መሬት ትቦም ምናልባት እቲ ዝበለፀ ነቶም ኣብ ኤርትራ ኣብ ግንባራ ዘሎ እቲ ዝበለፀ ቦታ ንዖም ሃቦም ካብኡ ኣርሒቕካ ግን ኤርትራውያን ነቶም ኣብ ደገ ዘሎ ንመን ከቀዳምነት ትቦም ነቶም ሃገራዊ ግብኦም ኣመልኪዑ 2% ድዩ ካልእ ኩሉ ትረቋሒታት ኣማሊኦም ሕጂ ደይኮኑ ቅድሚ ማለት ዘማልዎ ደይኮኑ ቅድሚ 10 ዓመት ዘማልዎ ክሳብ ሕጂ ድማ ሓንቲ ነገር ዘይግደሉ ንዖም ቀዳምነት ሃቦም ኤርትራ ናይ ብሓቂ ለውጢ ክትገብር ኮይና ኣብዚኣ እታ ቻለንጅ ናታ ነዚኣ ክትገብራ ክትክእል ኣለዋ ነዛ ናይ ሃውሲንግ ፕሮጀክት 100 ከፊትካ ነቲ ህዝቢ ክሰርሕ ክሳብ ዘይፍቀድካሉ ቁጠባ ናይ ኤርትራ ዓብዪ ለውጢ ክገብር ክእል ኢልካ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ስለምንታይ መንግስቲ ጥራይ ብዝገብሮ ዘሎ ይገብር ኮለት መንግስቲ ነቲ ቁጠባ ነቲ ህዝቢ ንኩሉ ግን ክትቅይሮ ኣይትኽእልን ኢኻ መንግስቲ ዓቕሚ የብሉን ናይ ኤርትራ መንግስቲ ዓቕሚ የብሉ ናይ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እንታይ ይብል ነይሩ ዌልካም ቱ ናባይ መፂኹም ኣምፅልኩም ነይረ እኮ ነዚ ኩሉ ሰብ ክርድኦ ስለ ዘለዎ የምፅልኩም ነይረ ዶናልድ ትራምፕ ናባና መፂኹም ገንዘብኩም ኢንቨስት ግበሩ ዝብል ቪድዮ ገይረ ነይረ መንግስቲ ኤርትራ ድማ እዛ ፕሮጀክት እዚኣ እቶም ኣብኣ ተሳቲፍኩም ዘለኹም እኳ ሓጎሰኩም ኣይ ሆፕ ተወዲኡ ፕሮጀክት ናትኩም ኣብዚ ገዛውትኩም ተሓጒስኩም ካብኡ ስእልታትን ቪድዮታትን ጌርኩም ልብና ከተጥፉልና ትምኒተይ ንሱ እዩ ብናትኩም ስእልታት ክንሰክር እየ ዝደላነ ብናትና ዘይኮነስ ብናትኩም ስእልታት ኣነ ድማ ደስ እናበለኒ ገዛውትኩምን ገለመለይኹምን ሸር ክንገብረልኩም ኢና ኣብ መኽፈቲ ናይ ቪድዮ ድማ ነቲ ዝተወደአ ፕሮጀክት ክትወ እዚ ሕቶ የብሉን ግን እቲ ሪል ስቴት ኢንዱስትሪ እዚ ናይ ሃውሲንግ ፕሮጀክት ኣብ ኤርትራ ኣብ ከረን ኣብ ኣስመራ ጥራይ ኣይኮነን ኣብ ኣስመራ ኣብ ባፅእ ኣብ ከረን መንደፈራ ዓዲ ቀይሕ ደቀ መሓረ ኣቁርደት ተሰነይ ናቕፋ ኣፍ ዓበት ዓሰብ ባፅእ ኣብ ኩሉ ግንዳዕ ኣይዶነ ገለገለ ከተማታት ሰገር ኮን ክልዋ ክለየን ኣብ ኩለን ከተማታት እቲ ሃውሲንግ ፕሮጀክት ኩሉ ደገ ዘሎ ሰብ ኣስመራ ጥራይ ክገብር ድልየ ዘለዎ ይመስለኩም ኖ ካልእ ሰብ ወዲ ባረንቲ ክገብር እዩ ዘሊ that's it is how it is በኤርትራ ኩሉ ኣስመራ ክነብር ዘሊ ይኮነን ሓደ ካብታ ዝነበራ ቦታ ከባቢ ኣብዩ ክሰርሕ ዘሊ ስለዚ ነቲ መሬት ወላ መቃቂልካ ከም ሓሳብ ዝብላነ ነቲ ዝበለፀ ነቶም ኣብ ሃገራዊ ኣብ ኤርትራ ኮይኖም ዘገልግሉ ዘለው ኣብ ሰራዊት ዘለው ንዖም ሕዚ ኣሎም ኪኑ ድማ ርሕቅ ኣቢልካ
እዚኦም ከዓ ነቶም ኣብ ደገ ኮይኖም ግቦም ዘገልግሉ ድማ ተልከ ኤርትራ ብቱሪዝም ኩሉ ሰብ ገዛ ዝሰርሕ ዘሎ ኣብ ዓመት 2-3 ግዜ ኣብ ኤርትራ ክመላለስ እዩ 2-3 ግዜ በይኑ ይኮነ ምስ ደቁ ምስ ስድሩ ገዙ ከውድእ ከሎ ንከመርቆ ኢሉ ኩሎም ቤተሰቡ ክዕድሞም ያቡ ቱሪዝም ናይቲ ሃገር ክትኮስ እዩ ሆቴላት ክሰርዩ ሬስቶራንታት ክሰርዩ ድኳናት ክሰርዩ መኻይን ክሰርዩ everything is going to work ሲሚንቶ ዘፍርዝ ዳ ሲሚንቶ ክሰርዩ ዳሑፃ ክሰርዩ እምኒ ተምፅዳላ ክሰርያ ነዳቃይ ክሰርዩ ኮንትራክተር ክሰርዩ everybody ኣብቲ ሶሳይቲ ዘሎ ድማ በብዓቕሙ ክሰርዩ ኢንጂነር ክሰርዩ ካርፔንተር ክሰርዩ እዚኣ ታዛዓበየ ቻሌንጅ ያ ኤርትራ I know እቲ መንግስቲ exactly እንታይ ፀገማት ኣለዎ ኣይፈለጥን እየ ግን እቲ መንግስቲ ድማ ነዚ ክገልፅ ክኽእል ኣለዎ ፀገማት የብሉን ይብል ኣለኹን እገዳ ፀገም ኣሎ ኩሉ ዝርዱ እዩ ግን ናይ ዩ exactly ዝሓፅር ዘሎ ሲሚንቶ ድዩ ናይ ሲሚንቶ ፀገም ተኮይኑ then ኣብ ናይ ሲሚንቶ ኣተኪርካ ምስራሕ ከድሊ ምክንያቱ if you want እቲ ኣብ ደገ ዘሎ ዓቕምኻ ክትጥቀመሉ እዚኦም ሕጂ ኩሎም ኣብ ኢትዮጵያ ከይዶም ኮንፈረንስ ገብሩ ዘሎ መዓት ገንዘብ ከም ኢትዮጵያ ሂቦማ ዘሎ መዓት ገንዘብ I am pretty sure 100,000 200,000 300,000 ዶላር ኣትዩሉ ኣብ ኢትዮጵያ እዚ ገንዘብ ዛ ኤርትራ ዓብ ለውጢ ክገብር ዝኽእል እዩ ሆቴላት ናይ ኤርትራ ክረብሓሉ ዝኽእል እዩ እዚኦም ኣትዮም ማለት ኣይኮኑን ከምኡ ዓይነት ዓበይቲ ነገራት ኣብ ኤርትራ ክግበር ከሎ መርዓታ ድዩ ኮንፈረንሳት ድዩ ክግበር ከሎ እቲ ገንዘብ ናይ ኤርትራውያን ኣክል ናብ ካልእ ዝጠፍእ ናብ ኤርትራ ክጠፍእ ይኽእል እዚኣ ድማ I really hope እዛ ጉዳይ እዚኣ መፈፀምታ ናታ ኣብ 2025 ክንሪ ምሳይ ተሰማምዑ ላይ ግበሩ ካባይ ዝፍለ ሓሳብ ዘለኩም ብሃናፅ መንገዲ ኣብ ኮሜንት ሰክሽን ግደፉ እናበልኩ ደገፍኩም ኣይተውዕዱ ናይ ሎማ ርእሳን ውሕያ ኣለኹ ኣብዚ ክወድየ ብዛ ጥዕምቲ ደርፊ ክገጥፈኩም أنت إريتراوي سببا مرهاوي يبلون أبس قوازن كمان بس أنا تلك نومي مع سكوي الوفا تفعلن كان بخاب بلد مفرازة سعر كايرم بخاب وشتن قدرك حقنات كعبي أنا بتحقق أنت حد الذبي كلنا تكعبي يقولون أبس قاسي كمان بس أنت إريتراوي سببا مرهاوي يقولون أبس قاسي كمان بس